کوئٹہ ءِ دمگ کمبرانی روڈ ءَ انگوری باغ پولیس ناکہ ءِ نزیک ءَ دو تراک ءِ ویل پیش اتکگ۔ پولیس ءِ ردا تراک ءِ سبب ءَ ہچ وڑیں جانی تاوان نہ بیتگ۔ ویل ءَ پد پولیس ءُ کانود برجاہ داروکیں ادارہ دمگ انگر کتگ۔ لورالئی ءُ آئی ءِ کشگوری دمگ ءَ زمین چنڈ مارگ بوتگ۔ زلزلہ پیما مرکز ءِ ردا لورالئی ءَ زمین چنڈ ءِ ترندی 3.4 ریکارڈ بوتگ، چوشکہ آئی ءِ مرکز لورالئی ءَ چہ 23 کلومیٹر جنوب مشرق ءِ نیمگ ءَ بوتگ۔ بنشون ءِ ردا زمین چنڈ ءَ پد ہچ وڑیں جانی ءُ مالی تاوان ءِ ہال نیست۔ مستونگ ءَ ناشناسیں مردماں نجی بینک ءِ نزیک میجر چوک ءِ گورا سئے گرینیڈ فائر کتگ، تاہم تراک ءِ آسرا ہچ وڑیں جانی ءُ مالی تاوان ءِ ہال نیست۔ سیکیورٹی بنشون ءِ ردا تیرگواری ءِ تبادلہ ءَ پد حملہ آور تچگ ءَ سوبمند بوتگ اَنت۔ کوئٹہ ءَ سروزیر سیکرٹریٹ ءَ اتحادی گلانی اعلی قیادت ءِ اہمی دیوان برجم دارگ بوتگ۔ دیوان ءَ گورنر بلوچستان شیخ جعفر خان مندوخیل، سروزیر میر سرفراز بگٹی، اسپیکر عبدالخالق اچکزئی، ڈپٹی اسپیکر غزالہ گولہ ءُ اتحادی گلانی پارلیمانی رہشوناں شرکت کتگ۔ دیوان ءَ صوبہ ءِ سیاسی جاورحال، امن ءُ امان ءُ ترقیاتی منصوبہ ءِ درگت ءَ جائزہ زیرگ بیتگ۔ کوئٹہ ءَ چیف سیکرٹری بلوچستان شکیل قادر خان ءِ سروکی ءَ سیکرٹریز کمیٹی ءِ دیوان برجم دارگ بوتگ۔ دیوان ءَ صوبہ ءِ بنکی آسراتی ءِ فراہمی، سرکاری کارگس ءِ کارپد ءُ ترقیاتی منصوبہانی چار ءُ گدار ءِ جائزہ زیرگ بیتگ۔ چیف سیکرٹری ءَ کڈنی داتگ کہ درائیں افسران وتی جاہ ءِ تعیناتی ءِ سرا موجود بوہان ءَ مہلوک ءِ ہزمت ءَ یقینی جوڑ بکناں۔ پاکستان ءَ ہوار تیوگیں دنیا ءَ گوں فلسطینی مہلوک ءَ یوم یکجہتی برجم دارگ بوگ ءَ۔ اے درگت ءَ دنیا ءِ بازیں ملکاں گوں فلسطینی مہلوک ءَ گوں یکجہتی درشان کنگ ءِ واستہ روانک ہم کشگ بیگ ءَ۔ صدر مملکت آصف علی زرداری، مزن وزیر شہباز شریف ءَ فلسطینی مہلوک ءِ حق خودداریت ءِ پلہ مرزی کتگ۔ صدر مملکت ءَ گوشتگ، پاکستان ءَ امن قولبند ءَ جوانیں کرد ادا کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، فلسطینی مہلوک ءِ جائزیں حق منگ بہ باں۔ پاکستان گوں پختہ عزم ءِ ہمراہی ءَ فلسطینی مہلوک ءِ ہمکوپگ انت۔